تمام قابل صد احترام میڈیا کے، پرنٹ میڈیا و الیکٹرانک میڈیا کے تمام دوستوں کا، جو انتہائی شارٹ نوٹس پہ جنہوں نے ہمیں اپنا موقف پیش کرنے کا موقع فراہم کیا اور میڈیا ہی کے توسط سے ہماری آواز ایوان بالا تک پہنچتی ہے۔ آپ ہمیشہ اس وسیب کا، اس تحریک کا حصہ رہے، کیونکہ you are also son of soil، تو آپ کے مشکور ہیں۔ آج کی یہ اہم ہنگامی پریس کانفرنس اس حوالے سے تھی کہ جو وسیب میں رابطہ مہم کچھ عرصے سے کرونا کے اور دیگر معاملات کی وجہ سے تھوڑا سا سست روی کا شکار ہوئی، تو اس کو دوبارہ اجاگر کرنے اور پارلیمنٹ کی طرف بڑا لانگ مارچ کرنے کے لیے پورے وسیب میں ضروری تھا کہ دوبارہ سے ایک مہم اجاگر کی جائے اور لوگوں کو دوبارہ کھڑا کیا جائے۔ تو اس سلسلے میں سرائیکستان رابطہ مہم، جسے وسیب یاترا کا نام دیا گیا، یاترا مین زیارت کرنا، یہ وسیب کا ایک ایک کونا، ایک ایک حصہ، اس کا وزٹ ہمارے لیے ماں دھرتی کی زیارت کے مترادف ہے۔ اس لیے تمام دوستوں کے اور خصوصاً سوجھل دھرتی واس شاہ نواز مشوری صاحب کی قیادت میں یہ نام جب آیا تو سب نے اجتماعی طور پہ بہت پسند کیا اور وسیب یاترا متفقہ طور پہ منظور ہوا۔ یہ نام بیسیکلی یہ رابطہ مہم ہے اور دوستوں کو ہر جگہ پہ پریس کانفرنسز ہوں گی۔ اس میں جہاں جہاں ہمارے سرائیکسٹ لوگ ہیں، وہاں پیغام دیا جائے گا، ملاقاتیں ہوں گی، اس میں میڈیا بریفنگ ہوگی، استقبال دوست جو کرنا چاہ رہے ہیں وہ اپنا استقبال کریں گے۔ تو یہ قائدین کا نمائندہ وفد کی صورت میں، ڈیلیگیشن کی صورت میں یہ براستہ شجاع آباد ملتان سے صبح روانہ ہوگا 9، 9:30 بجے۔ تو یہ براستہ شجاع آباد، جلال پور، لودھراں، بہاول پور، بہاول پور سے احمد پور شرقیہ، لیاقت پور، خان پور، رحیم یار خان تک یہ کارواں جائے گا۔ وہاں پھر سٹے کرے گا۔ اس سے پہلے بہاول پور سٹے ہوگا۔ اس سے اگلے دن پھر جو سٹے ہے وہ ضلع راجن پور میں ہے، اور اس کے بعد ڈی جی خان، مظفر گڑھ سے ہوتے ہوئے یہ کارواں واپس ملتان پہنچے گا، اور اس کو 3 دن پہ مشتمل کیا گیا ہے۔ تقریباً مکمل میرا خیال میں 3 دن، رات گئے تک یہ شاید جاری رہے سلسلہ۔ اور بیسک اس کا جو کانسیپٹ یہی تھا کہ اس تحریک کا جو ایک نظریاتی اساس ہے، اس کو دوبارہ اپنے تحریک کے جو کارکن ہیں اور یہاں پہ جو وسیب کی عوام ہے، ان میں ایک جذبہ، شعور، بیداری مہم پیدا کی۔ تو اس کا جو اگلا ہوگا انشاءاللہ، اگلا مرحلہ جو ہوگا وہ انشاءاللہ ان علاقوں کو ہم کبھی بھی نظر انداز نہیں کر سکتے، ہمارے وجود کا، وسیب کا حصہ ہیں۔ لیہ، بھکر، ڈیرہ اسماعیل خان اور اس ریجن کو کریں گے۔ اور جو اس کا حتمی آخری مرحلہ ہے وہ ایوان بالا اسلام آباد کی طرف ہوگا، اور اس میں پھر جا کے وہاں پہ دھرنا دیا جائے گا اپنے تمام مطالبات کی حتمی منظوری تک وہ دھرنا قائم رہے گا۔ پرامن دھرنا ہوگا گو کہ، لیکن اس کا اختتام تمام مطالبات کی منظوری، جو حکومت نے وعدے کیے تھے ہمارے ساتھ 100 دن میں صوبہ بنانے کے، اور آج 1000 دن کے بعد بھی ہمیں مختلف نعروں اور لاروں پہ ٹرخایا جا رہا ہے، تو تب تک انشاءاللہ وہ ہوگا۔ یہ ایک مکمل میں نے آپ دوستوں کے سامنے، کیونکہ میڈیا ہمارا سفیر ہے، ہماری زبان ہے، تو آپ کے سامنے یہ رکھ دی ہے۔ انشاءاللہ میں توقع کرتا ہوں کہ میڈیا نے جس طرح ہمارا پہلے ہر مرحلے پہ ساتھ دیا، چاہے وہ گزشتہ لانگ مارچ ہو جو کوٹ سبزل سے آیا، تو میڈیا نے ہمیں بھرپور ساتھ دیا۔ گو کہ، کیونکہ اکثر ایسا ہوتا ہے، ریلیاں اور جو کارواں اور لانگ مارچ ہوتے ہیں، یہ لیٹ ہو جاتے ہیں، تو بہت زیادہ لیٹ ہوئی، لیکن میڈیا کے دوستوں نے اس کے باوجود بھرپور ہمارے ساتھ کوآپریٹ کیا۔ میں توقع کرتا ہوں کہ اس دفعہ بھی تمام اہل وسیب، دھرتی زادے، ہمارے صحافی بھائی ہمارے ساتھ ہوں گے۔ اور میں چاہوں گا کہ ظہور دھریجہ صاحب بات کو آگے چلائیں۔ بہت مہربانی۔ جیسے کہ رانا صاحب نے بتایا ہے، حکمرانوں نے کوئی بھی وعدہ پورا نہیں کیا اور صوبہ بنانے کا وعدہ ہوا۔ انہوں نے ہمیں سول سیکریٹریٹ کا لولی پاپ دیا اور سول سیکریٹریٹ کو دو حصوں میں تقسیم کیا، تفریق پیدا کرنے کی کوشش کی اور صوبے کے مسئلے سے انحراف کیا۔ حکمران صوبے کے مسئلے سے منحرف ہو چکے ہیں اور انہوں نے آج تک صوبہ تو کیا بنانا تھا، کوئی صوبہ کمیٹی تک نہیں بنائی، صوبہ کمیشن نہیں بنایا، صرف لولی پاپ دیے جا رہے ہیں۔ اس وسیب کے کروڑوں لوگوں سے بہت بڑا دھوکا ہوا ہے۔ انہوں نے مینڈیٹ صوبے کے نام پر حاصل کیا، سول سیکریٹریٹ کا کوئی نام و نشان نہیں تھا۔ اور جو وعدہ ہوا صوبے کا ہوا تھا، نہ ہم نے مطالبہ کیا کہ سول سیکریٹریٹ بناؤ، نہ انہوں نے وعدہ کیا کہ ہم سول سیکریٹریٹ بنائیں گے۔ تو یہ سب دھوکا ہوا ہے۔ اس دھوکے کے خلاف ہم عوام میں جا رہے ہیں، لوگوں میں جا رہے ہیں، اپنے وسیب میں جا رہے ہیں، جہاں ہم آگاہی مہم شروع کر رہے ہیں اور ان سے رابطہ کر رہے ہیں۔ اور ہماری منزل، جیسے کہ رانا محمد فراز نون صاحب نے کہا، سرائیکستان ہے۔ اور اگر حکمرانوں نے صوبہ نہ بنایا تو پھر ہم لانگ مارچ کریں گے، دھرنے کریں گے، احتجاجی مظاہرے ہوں گے۔ اور ہمارا یہ سب کچھ پرامن 50 سال سے چل رہا ہے، لیکن حکمرانوں نے اس کو پرتشدد بنانے کی کوشش کی، تو اس کی ذمہ داری ان پر ہوگی۔ اب مہر مظہر قاد صاحب بات کریں گے، پھر ہمارے قائد جو اس قافلے کے سالار ہیں رانا محبوب اختر صاحب، وہ بھی بات کریں گے، اور دوسرے قائدین بھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام صحافی برادراں دا شکریہ، جنہاں ہر دفعہ اپݨے وسیب دی جنگ، اے حق ہی ہے، کیونکہ انہاں دے اولاداں اتھائیں ہن، انہاں دے گھر اتھائیں ہن، انہاں دے ہسپتالاں دے مسائل، روزگار، معاشی مسائل ساݙے ہی طرح، جیویں اساں جنگ لڑدے ودے ہاں اتھوں دے غریباں دی۔ تے اے جیڑھی آگاہی مہم ہے، شعوری مہم، زمینہ سازی جیڑھی اساں اے کریندے پئے ہاں، اے انسان نوں اللہ بہتر ڄاݨدا جی اس تخلیق کیتی ہے۔ اللہ قرآن وچ ہک دفعہ حکم فرما سکدا ہے کہ نماز قائم کرو، دوبارہ آکھݨ دی لوڑ کائی نہ، کیونکہ اوہدا حکم ہائی۔ لیکن اس کئی سو مرتبہ، کئی جاہ تے نماز دا بار بار کیوں حکم ݙیوایا کہ یاد دہانی، یاد دہانی؟ اس واسطے کرونا دی وجہ توں اساں تھوڑے جہے کمزور ہوئے ہیں، جیندی وجہ توں اس خطے دا استحصال کرݨ والے، صحافیاں دا استحصال کرݨ والے، وکلا دا استحصال کرݨ والے، ساݙے خطے دے طلباء دا، کساناں دا، غریباں دا استحصال کرݨ والے آ کے اڄ ایتھے ساݙے خطے دے جیڑھے وݙیرے سردار بݨے، انہاں نوں پیراں چ بہائی ٻیٹھے۔ تاں اساں وی اے یاد دہانی مہم جیڑھی ہے، زمینہ سازی مہم، اے شروع کیتی ہے، بیداری یاترا، اے اساں سرائیکی سارے رل کے جیڑھا میں کریندے پئے ہیں کہ لوکاں نوں اساں شعور ݙیندے پئے ہیں کہ جیڑھے تہاݙی اتھوں دے سارے حقوق سلب کریندے پئے، انہاں دے نال، انہاں دے جیڑھے چہیتے ہن، انہاں دے نال تساں کھلوندے پئے ہو۔ لہذا اصل جنگ تہاݙی اے لیڈر لڑدے ودن، اے سرائیکی رہنما لڑدے ودن اپݨے خرچے تے، ساݙے نال کھلوو، اساں تہاݙے حقوق انشاءاللہ تخت لاہور توں لے کے ݙیساں۔ اور اس خطے دے ہر بندہ جیڑھا وی جیڑھے شعبے نال منسلک ہے، اوہدے واسطے ضروری ہے کہ اوہدے مستقبل واسطے، اوہدی نسلاں واسطے سرائیکی صوبہ بݨے۔ اساں انشاءاللہ زمین ایں جیڑھا ہے سازی کریندے پئے ہیں لانگ مارچ واسطے کہ حکومت اگر ہک جنونی لوکاں دے جنہاں ریاست دی رٹ نوں پامال کیتا ہے، پولیس نوں شہید کیتا ہے، انہاں دے ݙنڈے دے زور تے اگر مطالبات من سکدی ہے، تاں وت اگر اساں وی ہک پرامن لانگ مارچ کر کے انشاءاللہ 8 کروڑ عوام ہے ساݙی، 8 توں 10 کروڑ سرائیکی عوام، اساں اے زمینہ سازی لانگ مارچ واسطے کریندے پئے، لانگ مارچ کر کے اساں اپݨے انشاءاللہ تمام مطالبات منظور کریساں۔ والسلام۔ بہت مہربانی، مہر مظہر قاد صاحب نے بات کی۔ اب محترمہ اجالا لنگاہ صاحبہ بات کریں گی، پھر جناب انجینئر شاہ نواز مشوری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تو میرے تمام صحافی بھائیوں کو میری طرف سے سلام اور لائیو چلاؤ۔ آپ سب کا بہت زیادہ شکریہ، کیونکہ آپ لوگوں کی آواز، آپ لوگ ہی ہماری آواز جو ہے وہ عوام تک پہنچاتے ہیں۔ اور میں بات کر رہے تھے ظہور دھریجہ صاحب کی بات کو، مظہر قاد صاحب کی بات کو، فراز نون صاحب کی بات کو میں آگے لے کے چلوں گی۔ اپنا چھوٹا سا ایک پوائنٹ صرف نوٹ کرانا چاہوں گی جو میں سوچتی ہوں، یا ان سے ہٹ کے ایک چیز اور کہ پاکستان کو بنے ہوئے آج 70 سال سے زیادہ کا عرصہ ہو گیا آپ کے سامنے کہ ایک صوبے کو 62 فیصد آبادی کے ساتھ لے کر چل رہی ہے حکومت پاکستان، اور باقی تین صوبوں کو 38 فیصد آبادی پر ڈیوائیڈ کیا گیا ہے۔ تو میں یہاں پر صرف یہی کہنا چاہوں گی کہ پاکستان کی تمام زبانیں بولنے والوں کے ساتھ ایک بھونڈا مذاق ہے جو کہ پچھلے 70 سالوں سے کیا جا رہا ہے، اور ایک سب سے بڑی لینگویج کو، سب سے بڑی ثقافت کو، جو کہ پاکستان کے قیام سے پہلے سے یہاں پر موجود ہے، اس کو اپنے پیروں تلے روندا جا رہا ہے۔ تو یہ سلسلہ اب انشاءاللہ تعالیٰ بند ہو کے رہے گا۔ اور میں گزارش کرنا چاہوں گی، آپ لوگوں کی آواز، آپ لوگوں کے تھرو، میڈیا کے تھرو، آپ لوگوں کے اخبار کے تھرو، سوشل میڈیا کے تھرو، کہ میں آپ لوگوں سے یہ گزارش کرنا چاہوں گی، عوام سے آپ لوگوں کے تھرو یہ گزارش کرنا چاہوں گی کہ اس تحریک کو، اس لانگ مارچ کو، اس کٹھ کو، یہ جو ہونے جا رہا ہے، 4 دن پر مشتمل ہمارا جو یہ سفر ہے، اس میں بھرپور طریقے سے لوگ گھروں سے نکلیں، اپنے اپنے شہروں سے، جب ہمارا جہاں سٹے ہو، اور اس میں بھرپور طریقے سے اپنا حصہ، اپنا کردار ادا کریں، کیونکہ یہ آنے والی نسلوں کی جنگ ہے۔ پچھلے 70 سالوں سے ایک سوچی سمجھی سازش کے تحت ہمیں دبایا گیا، ہمارے حقوق غصب کیے گئے، ہمارے وسائل پر ڈاکہ ڈالا گیا۔ تو یہ کوئی چھوٹی لڑائی نہیں ہے، یہ بہت بڑی لڑائی ہے اور ہمیں بہت بڑے دل کے ساتھ، بہت بڑے جگروں کے ساتھ نکلنا پڑے گا۔ اور ہم لوگ یہ سوچ کر اگر جس دن گھر سے نکلیں گے کہ ہم لوگ منزل کی طرف ہم لوگوں نے ابھی بڑھنا ہے، بہت لمبا سفر ہے، بہت بڑی لڑائی ہے، جو کہ ہم لوگوں نے بہت کم ٹائم میں اس کو پار کرنا ہے، منزل کو پانا ہے۔ اس کے لیے ہمیں بہت زیادہ انرجی چاہیے۔ اور میں اپنے وسیب کی خواتین سے، آپ تمام مرد حضرات کے تھرو، کہ اپنے وسیب کی، اپنے گھروں کی خواتین کو اس میں کسی نہ کسی طرح سے تھوڑا زیادہ کردار جو ہے وہ ان کا آپ شامل کریں، کیونکہ ہماری 52 سے 55 فیصد آبادی اس وقت خواتین کی ہے۔ اور دوسرا، میں ریکویسٹ کرنا چاہوں گی نوجوانوں سے، وہ چاہے جو بھی زبان بولتے ہوں۔ اب یہاں پر ایک میں چھوٹی سی اگر مثال دوں کہ آپ اگر اپنے گلی محلوں میں پنجابی گھرانوں کی طرف دیکھیں تو وہ بھی سیم پوزیشن پہ ہیں، سیم وہی وسائل ہیں ان کے پاس، وہی مسائل ہیں، تو ان کو بھی آپ ان کو خود سے الگ نہ کیا کریں۔ یہاں پہ میں آپ سب کے لیے ایک بہت بڑی مثال ہوں کہ میں اردو اسپیکنگ ہوں اور پچھلے 11 سالوں سے میں تحریک کی حامی ہوں اور جتنا مجھ سے ہو سکتا ہے میں اپنا رول پلے کر رہی ہوں۔ تو آپ لوگوں سے بھی میں یہی ریکویسٹ کروں گی کہ اپنے ارد گرد موجود پنجابی، راجپوت، پٹھان، بلوچ، سب کو اپنے ساتھ تحریک میں شامل کریں، ان کے نوجوانوں کو، ان کی خواتین کو شامل کریں، تاکہ ہم اس لمبے سفر کو کم عرصے میں پار کر سکیں اور اپنی آئندہ آنے والی نسلوں کے فیوچر کو، ان کے مستقبل کو ہم لوگ جو ہے وہ محفوظ بنا سکیں۔ بہت زیادہ شکریہ۔ جتنا بھی شہر ہے، کوئی کہیں welcome کریں گے، وہ ہر اس یاترا کا کہیں نہ کہیں حصہ بنیں گے۔ یہ تحریک کی کامیابی ہے کہ اس وقت سب سے زیادہ دانشور اور شہر اس تحریک کا حصہ ہوں گے۔ دوسری بات کہ یہ تحریک صرف سرائیکی قوم کی نہیں ہے، یہ وسیب میں بسنے والے تمام، جس طرح اجالا بی بی کہہ رہی تھی، تمام لوگ جو یہاں پہ رہتے ہیں، یہ سب کی اکٹھی تحریک ہے، جس میں شناخت کا ایشو بھی ہے اور ہمارے وسائل کا بھی ہے، اور اگلی بات جو ہے وہ صوبے کا حصول ہے۔ اچھا، اس میں یہ بھی ہے کہ ہم نے یہ بھی فیصلہ کیا ہے کہ اس یاترا کے بعد ہم کمیٹیاں بنا رہے ہیں جو اردو سپیکنگ اور یہاں پہ جو پنجابی سپیکنگ دوست ہیں، ان کے ساتھ ڈائلاگ کریں گی، تاکہ صوبے کے حصول کے لیے ہم سب جدوجہد میں برابر کے شریک ہوں۔ اس میں یہ بھی فیصلہ کیا گیا ہے کہ ہم آنے والے الیکشن میں بھرپور انشاءاللہ کردار ادا کریں گے۔ اب سرائیکی تحریک اس طرح نہیں ہے کہ مطلب ہر دفعہ جہاں جو بھی آتا ہے ہمیں لالی پاپ دے کے، ہمیں دو چار نعرے دے کے ہمارے جو ہے نا سودا کر دیتا ہے۔ ایسا اس دفعہ نہیں ہوگا۔ اس دفعہ سرائیکی لوگ اپنی دھرتی خود وہ کریں گے۔ سرائیکی کا وہ ہے، اپنی دھرتی آپ وساؤ۔ یہ ہم اس کو لے کے آگے چلیں گے۔ اور باقی چیزیں زیادہ رانا صاحب آپ کے ساتھ ڈسکس کریں گے۔ Thank you very much sir. آپ ماشاءاللہ یہ الگ صوبے کے آپ تشریف لائے، وقت نکالا، لیکن جس ایشو پہ ہم بات کر رہے ہیں وہ صرف سرائیکی لوگوں کا ایشو نہیں ہے، بلکہ جیسے اجالا بی بی نے کہا اور شاہ نواز مشوری صاحب نے کہا، رانا صاحب نے فرمایا، دھریجہ صاحب اور کات صاحب نے جیسے بات کی، یہ یہاں کے بسنے والے تمام لوگوں کا مسئلہ ہے۔ ہوتا یہ ہے ہمارے ساتھ کہ انتخابات سے پہلے سیاسی جماعتیں یہاں پر آتی ہیں، صوبہ بنانے کا وعدہ کرتی ہیں، نام کے ایشو پر کانٹروورسی کریٹ کرتی ہیں، اور انتخابات جیتنے کے بعد وہ کسی نہ کسی حیلے بہانے صوبے کے مطالبے سے پسپائی اختیار کرتی ہیں، مکرتی نہیں ہیں۔ میں نے مکرنے کا لفظ جان کے استعمال نہیں کیا۔ کوئی بھی سیاسی جماعت صوبہ بنانے کے مطالبے سے انکار نہیں کرتی۔ جماعت اسلامی کہتی ہے کہ صوبہ بننا چاہیے، جمعیت العلماء اسلام کے قائد، پی ڈی ایم کے صدر مولانا فضل الرحمان صاحب کہتے ہیں کہ صوبہ بننا چاہیے۔ وہ سرائیکی بولتے ہیں، جب اس علاقے میں آتے ہیں، سرائیکی میں تقریریں کرتے ہیں۔ اسی طریقے سے پیپلز پارٹی نے اس کے لیے ایک قرارداد جو ہے وہ سینیٹ سے منظور کروائی ہوئی ہے، ایک کمیشن بنایا تھا، ان کا کانٹریبیوشن ہے صوبے کے سلسلے میں۔ یوسف رضا گیلانی صاحب یہاں سے وزیر اعلیٰ تھے، انہوں نے مجھے ایک دفعہ بتایا کہ ان کو شاید وزارت عظمیٰ سے اس لیے ہٹایا گیا تھا کہ وہ سرائیکی صوبے کے بہت بڑے حامی تھے۔ ہمارے خیال میں ان کی یہ بات درست نہیں ہے، لیکن ہم ان کی جو ایفرٹس ہیں ان کو اپریشیٹ کرتے ہیں۔ اب سرائیکی لوگوں نے، یہ جو دوست بیٹھے ہوئے ہیں یہاں پہ، یہ تمام سرائیکی جماعتیں، انٹلیکچوئلز، دانشور، پوئٹس، جو کہ اس تحریک کا ہراول دستہ رہے ہیں، ان سب کے نمائندے بیٹھے ہوئے ہیں۔ اور کل سے آپ انشاءاللہ دیکھیں گے، جب یہ وسیب یاترا شروع ہوتی ہے تو بہت سارے ہمارے دوست اس میں جوائن کریں گے، جو آج پریس کانفرنس کے لیے نہیں آ سکے یا جن کو ہم نے نہیں بلایا۔ یہ کلیکٹیو وزڈم ایٹ پلے ہے، اجتماعی شعور اس علاقے کا اکٹھا ہو کر اس دفعہ صوبے کے مطالبے کے لیے لوگوں کے پاس، رائے عامہ کے پاس، پریس اور میڈیا کے پاس، حکومتی جماعت اور دوسری جماعتوں کے پاس اپنا پیغام لے کر جائیں گے، تاکہ پاکستان کو ایک متوازن وفاق بنایا جا سکے۔ ہمارا مطالبہ اس علاقے، پاکستان کو ایک متوازن، بیلنسڈ فیڈریشن بنایا جا سکے۔ ہم کلچرل فیڈرلزم پر یقین رکھتے ہیں۔ یہ ایک ایسا معاملہ ہے جو پاکستان کو مضبوط کرنے کا اس وقت واحد ذریعہ ہے۔ اگر آپ نے پاکستان کو مضبوط بنانا ہے، اس کو ایک متوازن وفاق بنانا ہے، تو یہاں کے لوگوں کے اس آئینی اور قانونی مطالبے پر عمل درآمد کریں تو پاکستان کو انشاءاللہ رنگ لگ جائے گا۔ ہم یہ بات کیوں کہتے ہیں؟ ہم یہ بات اس لیے کہتے ہیں کہ یہ ایک امبیلنس وفاق ہے۔ اس پر جھوٹا یا سچا الزام لگایا جاتا ہے کہ پنجاب جو ہے پورے ملک کا 62% ہے اور پنجاب اس ملک کے مظلوم، اس ملک کی مظلوم قومیتوں کا استحصال کرتا ہے۔ ہمارا موقف اس پر یہ ہے کہ اس کو متوازن وفاق بنانے کے بعد پنجاب سے یہ الزام ختم ہو جائے گا، پاکستانی ریاست پر سے یہ الزام ختم ہو جائے گا۔ ایک دوسری بات یہ ہے کہ پنجاب جو ہے اس کے دو حصے ہیں۔ ایک حصہ پنجاب میں ان لوگوں کا ہے جو رولنگ ایلیٹ ہے، جو پورے ملک کی مظلوم قومیتوں کا استحصال کرتے ہیں۔ ایک عام پنجابی آدمی ہے۔ ہم عام پنجابی آدمی، غریب آدمی اور وہاں کے بسنے والے ہر اس شہری کی عزت کرتے ہیں، اس سے اسی طرح سے پیار کرتے ہیں جس طرح سے ہم سرائیکیوں سے پیار کرتے ہیں۔ ہمارا مسئلہ اس پنجابی سامراجی کا ہے جو اس ملک پر رنجیت سنگھ کے قبضے کو برقرار رکھنا چاہتا ہے، جو ہمارے وسیب پر رنجیت سنگھ کے قبضے کو برقرار رکھنا چاہتا ہے۔ ہماری جدوجہد اس کے خلاف ہے۔ آخری بات مختصر سی، وہ یہ کہ آپ ملتان اور اس وسیب کی تاریخ، یہ میں صحافی دوستوں کے لیے خاص طور پر عرض کر رہا ہوں کہ آپ اگر اس ملک کی تاریخ، اس خطے کی، ملتان کی، وسیب کی تاریخ پر اگر ایک نظر ڈالیں تو ملتان کی تاریخ کے سات دور ہیں کم از کم۔ یہ موہنجو دڑو سے شروع ہوتا ہے۔ جب موہنجو دڑو 5000 سال پہلے وادی سندھ کا ایک مہذب ترین شہر تھا اور دنیا کی بڑی تہذیبوں میں، یعنی میسوپوٹیمیا، چائنا اور انڈس ویلی کی تہذیب، یہ کنٹمپریری سویلائزیشنز ہیں، یہ ہم عصر تہذیبیں ہیں۔ ان میں سے سب سے مہذب تہذیب جو ہے وہ پینٹڈ پوٹری سویلائزیشن انڈس ویلی کی تھی۔ تو اس وقت بھی ملتان اس تہذیب کا، ہڑپہ اور موہنجو دڑو کی تہذیب کا ہم عصر شہر تھا۔ اس کے بعد ویدک پیریڈ ہے۔ ویدک پیریڈ میں جب ایرینز یہاں پر آئے، موہنجو دڑو اور ہڑپہ کی تہذیب برباد ہوئی، تو اس کے بعد یہ ہوا کہ یہاں کا مقامی آدمی، اس کو ویدوں میں بشاش لکھا گیا، راکشس لکھا گیا، بڈھا لکھا گیا۔ اور وہی جو مقامی آدمی ہے، آج تک اپنے حقوق کی جدوجہد کر رہا ہے۔ مہابھارت میں یہاں کے جو لوگ تھے، وہ کوروں کے ساتھ تھے۔ ہم نے آزادی حاصل کی تھی۔ صحافی بھائی اس بات کی گواہی دیں گے کہ 47 میں ہم نے کس سے آزادی حاصل کی تھی؟ انگریز سامراج سے۔ اور انگریز سامراج کا انتظام سرائیکی لوگوں کے لیے آج تک برقرار ہے۔ ہم جب یہ مطالبہ کرتے ہیں کہ سرائیکی صوبہ بننا چاہیے، تو ہم کہتے ہیں کہ انگریز سامراج نے اپنے افسروں کے قتل اور ملتانیوں کی مزاحمت کے کرودھ میں، غصے میں ملتان کا صوبہ توڑا تھا۔ تو پاکستان کی آزادی کے بعد کیا یہاں کے لوگوں کا یہ حق نہیں ہے کہ ان کا وہ صوبہ جو سامراجیوں نے توڑا تھا، وہ بحال کیا جائے؟ تو ہمارا یہ مطالبہ تاریخی طور پر، سویلائزیشنل اور تہذیبی طور پر اور ثقافتی طور پر درست ہے۔ اور آئین کے آرٹیکل 1 میں ہمارا مطالبہ یہ نہیں ہے انتظامی، نہ صوبے انتظامی ہوتے ہیں، نہ لسانی ہوتے ہیں۔ صوبے فیڈریٹنگ یونٹس ہوتے ہیں، وفاقی اکائیاں ہوتی ہیں۔ آئین کے آرٹیکل میں اس وقت چار صوبوں کا ذکر ہے، چوتھی وفاقی اکائی کا اضافہ ہونا چاہیے۔ آئین کے آرٹیکل 238 اور 239 کے مطابق نیا صوبہ بنایا جا سکتا ہے اور پانچویں وفاقی کا اضافہ کرنے سے سرائیکی علاقے کے لوگوں کو حقوق دیے جا سکتے ہیں اور اس پاکستان کا جو وفاق ہے، جس میں بہت سارے مسائل چل رہے ہیں، اس کو ایک متوازن اور خوشحال وفاق میں بدلا جا سکتا ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ انتہائی مشکور ہوں۔ کچھ دوست بعد میں تشریف لائے گفتگو کے دوران، اور کچھ میڈیا کے دوست کیونکہ اب آئے ہیں، قابل صد احترام ہے، کیونکہ مختلف ٹاسک ہوتے ہیں اور یہ ہنگامی میٹنگ تھی، تو کچھ دوستوں کو پراپر انویٹیشن نہیں گیا، ان کا شکوہ بھی آیا، تو میں معذرت خواہ ہوں تمام دوستوں سے، خصوصاً ہمارے، مجھے اگر اجازت دیں تو میں سرائیکی میں بات کر لوں۔ ہاں، میڈیا دے تمام دوستاں دا انتہائی شکر گزار ہووݨ دے نال، ول ہک دفعہ میں آکھساں کہ تمام ساݙے بھرا، ساݙے دھرتی واس، ساکوں اس یاترا دے حوالے نال جیویں ہمیشہ تساں ساکوں پذیرائی ݙتی، سارا مقدمہ، سارا میسج ایوان بالا تک پہنچاوݨ وچ بھرپور کردار ادا کیتا۔ میں امید کرینا کہ اس دفعہ بھی تمام صحافی بھائی اونویں ساݙے نال اپݨے قلم دے نال، اپݨے سورسز دے نال، اپݨے چینل دے پلیٹ فارم توں ساݙی اس یاترا کوں ہر جگہ تک، اب جتھے بھی انہاں the source ہے، پہنچیسن۔ ساݙی آواز اگر ایوان اسمبلی تک پہنچسی تے میں سمجھدا کہ در حقیقت او تہاݙی آواز، تہاݙے بچیاں دے مستقبل دی آواز ایوان اسمبلی تک پہنچسی۔ ہک دفعہ ول اپݨے تمام ٻاہر توں آئے ہوئے قابل صد احترام دوست، اسپیشل سوجھل دھرتی واس توں شاہ نواز سائیں، عثمان کریم بھٹہ، رانا محبوب اختر صاحب تے چلو ول ہی اپݨے سارے ضلع دے کونے تے پئن، شہر دے، انہاں تے میزباناں چ شامل کریسوں۔ تے خصوصاً بہرحال پریس دے دوستاں دا، پرنٹ و میڈیا دے دوستاں دا اساں ٻہوں مشکور ہیں۔ شیڈول مڑ دوبارہ ݙسو۔ جی بالکل، اے شیڈول جیویں کہ ریٹن بھی موجود ہے سارا، اے طے تھئے کہ اساں کل انشاءاللہ 9، 9:30 وڄے اساں ملتان توں روانہ تھیسوں اور پہلا ساݙا جیڑھا سٹے شجاع آباد ہے، اتھے کجھ دوستاں دا استقبال ہے، ایویں رستے اچ ول ٻئے استقبال ہن جلال پور تک، جلال پور توں لودھراں، لودھراں توں بہاول پور، بہاول پور اچ ݙو چار جہیں تے کٹھ ہن، ایکٹیویٹیز ہن، میڈیا بریفنگ ہے، استقبال ہن۔ اوندے بعد براستہ احمد پور شرقیہ، لیاقت پور، خان پور، اساں رحیم یار خان پہنچسوں۔ اتھے بھی دوستاں دے، وسیب اتحاد دے دوستاں دا ماشاءاللہ کافی متحرک گروپ ہے، انہاں دا 5 تاریخ کوں انہاں دے طرفوں welcome ہن اور اتھے کجھ ایکٹیویٹیز ہن۔ اوندے بعد رات دا اتھائیں پڑاؤ ہے، سٹے ہے۔ اڳلا ݙینہہ انشاءاللہ راجن پور توں پل، بے نظیر شہید پل میرا خیال ہے اوکوں آفیشلی ناں تے ݙتا ہے نا، جیکوں نشتر گھاٹ پل بھی آہدن، اوندے توں اساں تھیندے ہوئے ضلع راجن پور، کوٹ مٹھن شاہی دربار تے حاضری ہے اور اوندے بعد راجن پور قیام ہے، میرے آلا بھی شرکت ہے اور ایویں تھیندے ہوئے ڈی جی خان، ڈی جی خان براستہ تونسہ شریف توں اساں کوٹ ادو اور ول مظفر گڑھ پہنچسوں۔ 7 تاریخ کوں اے کارواں رات تک واپس آسی اور اے ترے ݙیہاڑاں اساں اپݨی ہک آگاہی مہم، وسیب وچ بیداری دا پہلا مرحلہ ہے۔ اڳلے مرحلے چ انشاءاللہ اساں اپݨے انہاں علاقوں کوں وی کلا نظر انداز نہیں کر سڳدے۔ لیہ، بکھر، جھنگ اور ول ڈیرہ اسماعیل خان، اے سارے اساں علاقاں دا وزٹ کرݨا ہے، میانوالی تک۔ اور پورے وسیب دا اڳلا مرحلہ ہے۔ تے جیڑھا اختتامی مرحلہ ہے، انشاءاللہ ساݙا ہک وݙا لانگ مارچ اسلام آباد ویسی۔ اے بیسیکلی پہلے ݙو مراحل اوندی آگاہی کمپین ہن اور اوندی بیداری دی کمپین ہن۔ انشاءاللہ ایندا اختتام۔ بالکل اے جناب ݙسے کہ او لیکن الیکشن دے وچ اوہے پارٹیاں ہوندے تے ولا کے ووٹ ݙیندے۔ کیا اتنی تہاݙی آگاہی مہم دے وچ کوئی ایسے کوئی معاملات ہن کہ مہم تہاݙی تیز نہیں تھی سڳدی، یو سی تک تساں پہنچ نہیں سڳدے؟ ایندی کیا صورت حال ہے؟ بلدیات دے وچ وی ساݙی نمائندگی کم ہے، بالکل ہی، جیڑھے بلدیاتی الیکشن آئے۔ تہاݙا اسم گرامی کیا ہے بھائی صاحب؟ اسم گرامی کیا ہے جناب نا؟ نیاز گل خان۔ نیاز گل خان صاحب، عرض ہے، it's too early to comment. حالی ٻہوں دیر ہے، الیکشن کوں 2 سال دیر ہے۔ We are starting our efforts. We will، اوندے آہدن کہ we will cross the bridge when we come to it. اساں پل اوں ویلے کراس کریسوں جے پل تے پہنچسوں۔ جے ٹائم آسی ول ݙیکھسوں انشاءاللہ کیا پلان بݨے۔ Thank you so much for your question. بہت شکریہ، بہت۔ جی، جتنے تمام پارٹیاں کوں دعوت ہن سئیں، آصف خان صاحب دے علاوہ سارے موجود ہن اور سارے نال ہن۔ باقی انہاں دا اپݨا آصف خان صاحب وی کئی مرحلے چ ساݙے نال آ۔ جی، جی، جی۔ Thank you very much جی، بہت شکریہ، بہت۔ Thank you very much.